Bien, ensuite, donc, quatrième partie, combinaison linéaire. Donc, on a une définition de ce combinaison linéaire. Donc, une définition très facile. يعني لا نسيتي كيفاش شنو هي كومبينيزون لينيير تفكر ايكواسيون لينيير. دونك ايكواسيون لينيير هي اللي كتكتب على شكل ا اكس بلس بي ايكغيك بلس سي زد اكسيتيرا ايكالا باغ اكزومبل 2. تخي دونك لا ميم يعني نفس الاشياء. دونك باش نقراو الديفينيسيون باش تفهموا مزيان. دونك سوا ان اونتي سوبيريور ايكال 1 soit V1, V2, Vn vecteur de E, un vecteur d'un espace vectoriel E. Ok? Tous les vecteurs de la forme, يعني tous les vecteurs U qu'est-ce que tu vois على هذا الشكل شنو غنسميهم U égale lambda 1 fois V1 plus lambda 2 fois V2 plus etc plus lambda 1 fois Vn et appelé combinaison linéaire. Combinaison linéaire. Donc أي vecteur كيتكتب على هذا الشكل كتسمى combinaison linéaire avec lambda 1 lambda 2 lambda 3 etc lambda n et scalaire appartient à K. Ok? Donc des vecteurs V1, donc on appelle combinaison linéaire des vecteurs V1 V2 etc Vn. Les scalaires lambda 1 jusqu'à lambda n sont appelés coefficients de la combinaison linéaire. Ok? Donc les coefficients il y a lambda 1 lambda 2 lambda n et on appelle يعني كنقولوا لها combinaison linéaire des vecteurs V1 V2 Vn. سهلة. Si U égale lambda fois V يعني U vecteur et V vecteur et avec U égale lambda fois V on dit que U est collinéaire à V. عقلوا عليها فاش كيكون عندنا يعني دو فيكتور و فيكتور كتكتب على شكل فيكتور واحد اخر دونك نقولوا بانهم كولينيير. اذا اللي ما كانوش كيتكتبوا غنقولوا نون كولينيير. اوكي دونك عقلوا على مزيان كولينيير حتى نحتاجوها في الكور ديال كور بارامتريك. دونك يعني خاصنا نعرفوا شنو كولينيير. دونك بحال اللي قلتي دابا فاش كتلقى واحد الفيكتور كتكتب على شكل فيكتور اخر دونك كتقول لها كولينيير. اوكي نفس القضيه هنا واحد الفيكتور كتكتب على شكل بزاف ديال لي فيكتور كتقول لهم كومبينيزون لينيير. تري بيان دونك ماشي شي حاجه صعيبه. باغ اكزومبل نضرب اكزومبل باش نفهمو. اكزومبل donc par exemple tout vecteur appartient à R3 appartient à R3 s'écrit combinaison linéaire des vecteurs V1 égale à 1 0 0 et V2 égale à 0 1 0 et V3 égale 0 0 1. Très bien. Donc par exemple اي فيكتور خديتي على من R3 كتكتب على combinaison linéaire de V1 V2 V3 par exemple مثلا 5 4 9 par exemple égale à quoi égale à 5 4 5 0 0 plus 0 4 0 plus 0 0 9 égale à quoi? Donc ça 5 fois V1 5 fois V1 plus 4 fois point P2 V2 plus 9 point V3. Et tous les vecteurs appartiennent à R3 s'écrit combinaison linéaire de vecteurs V1, V2, V3. Ok, très bien.
Donc, cinquièmement, 5. اوكي دابا غندوزو الصوم دو سوز اسباس فيكتوريال. هنا هاد الفقره تركزوا معايا مزيان حيت ساهله، لا ماشي شي حاجه صعيبه كيف ما شفنا هادي ساهله. دونك هادي حتى هي سهل منها. اوكي الصوم دو سوز اسباس فيكتوريال يعني الجمع ديال جوج ديال فضاء متجهي جزئي، جوج ديال لو فضاء متجهي جزئي. دونك ديفينيسيون سوا اف اي جي دو سوز اسباس فيكتوريال F plus G égale à l'ensemble F plus G égale à l'ensemble E plus V tel que E appartient à F, V appartient à quoi? À G. Simple. Si حاجة صعيبة F plus G كتكتب على شكل E plus V vecteur E appartient à F vecteur V appartient à G. شي حاجة ماشي شي حاجة صعيبة. اوكي دونك دابا ندوز دابا الديفينيسيون دو لا somme directe de deux sous-espaces vectoriels. دونك somme directe هاد somme directe تعقلوا عليه مزيان. somme directe كنقولوا بأنها جمع مباشر بهذا يعني المعنى. دونك سوا اف et G de sous-espace vectoriel de E F et G sont en somme directe donc E si il y a que si F plus G égale à E équivaut F inter G égale à 0 de E F plus G égale à E. Donc l'intersection égale à 0 et la somme égale à E. Ok donc كنكتبوا على هاد الرمز كنديرو اف بليس جي وكنديرو بليس ميليو دو واحد السيركل. اوكي يعني دائره كنديرو وسطها بليس. هذا هو السوم ديريكت كتكتب بهذا الشكل يقال اف. اوكي دونك يعني خص يكون يتحققوا هاد جوج كونديسيون كنقولوا بانه سوم ديريكت. اف يقول لك مونطري كو اف بليس جي سوم ديريكت دو او دون او الوغ غتبين بان اف انتر جي ايكال 0 اف بليس جي ايكال او. اوكي اون دي كو اوسي اف اي جي سيبليمونتير donc يعني يقدر يقول لك montrer que somme directe ولا montrer supplémentaire f et g supplémentaire dans اوكي يعني لا ميم كيستيون كتبين نفس الاشياء. اوكي تري بيان. دونك يعني كنتمنى دابا تكونوا فهمتوا يعني السوم ديريكت. ليكزيرسيس بيان سور دابا ما غاديش ندير اكزامبل حيت اصلا غندير اكزامبل غنضيع فيه الوقت. دونك ليكزيرسيس غنديرهم ضروري بيان. دونك في ليكزارسيس غادي تبان لكم يعني الامور واضحه. دونك كنتمنى دابا تشدوا الديفينيسيون يعني ديفينيسيون تري فاسيل كيف ما كيقول لكم الكور كامل في غير لي في ديفينيسيون يعني ماشي شي حاجه صعيبه. اوكي بيان انسويت مي قبل غادي نحاول انا ما وضحتش لكم يعني السوم ديريكت مزيان. دونك غنوضح لكم مزيان. دونك شنو الفرق ما بين السوم ديريكت والسوم عادي؟ السوم ديريكت يعني فاش كنقول لك somme f مثلا x appartient à f plus g équivaut il existe واحد y appartient à f et il existe واحد z مثلا appartient à g tel que x égale à quoi? égale à y plus z. mais فاش كنقول لك x appartient à f plus somme directe G équivaut مثلا E égale à F plus G somme directe. Il existe unique Y appartient à F. Il existe à obtenir unique Z appartient à G tel que X égale à Y plus Z. شنو الفرق؟ الفرق هو في لينيسيتي يعني اونيك يعني اكزيست واحد العنصر وحيد او واحد الفيكتور وحيد من اف واحد العنصر وحيد من جي ديال كو اكس ايكال اي بليس زد. اوكي باغ اكزومبل مثلا ا اونسومبل ا سا. اوكي et l'ensemble F par exemple ça ok l'ensemble G par exemple ça donc l'intersection F inter G F inter G égale à 0 de E
اوكي. الى رحتو معايا اف بليس جي يقرا خير. دونك باغ اكزومبل صا، دونك سي باغ اكزومبل اكس ça par exemple x, ok, donc y par exemple ça, z ça, donc x égale à y plus z mais façon unique, ok, ماشي غير ما تبقاش يعني شي حاجه اخرى. اوكي دونك y plus z يعني كيتكتب اولا x يسكري دو فاسون اونيك يعني واحديه، يعني كتابه واحديه ما عمرك تلقى شي كتابه اخرى. اوكي دونك هذا هو الصون ديالك بيان. Donc d'abord sixièmement sous-espace engendré. Sous-espace engendré يعني واحد الكتابه اللي زيد مهمه، يعني جيت مبسطه جيت سهله. مثلا كيكون هذاك واحد سوز-اسباس فيكتوريال كتكتبو على شكل سوز-اسباس فيكتوريال انجوندري، يعني سامبل و تري فاسيل، و يعني في القراءه ديالو فاسيل ساهله. اوكي باش نفهمو مزيان نقرا تيوريم. Sous-espace engendré par V1 V2 jusqu'à Vn et une note vect V1 V2 jusqu'à Vn. donc كنديرو vect كنديرو واحد جوج اقواس كنديرو لي فيكتور صح. الشرط خص يكون هاد لي فيكتور يعني فيني ماشي انفيني. اوكي يعني فيني دونك ان فيني ان فيكتور فيني يعني ماشي نلقاو انفينيت دو فيكتور ونقول فيكت. اوكي دونك vect V1 V2 Vn on a donc il appartient à vect de V1 V2 jusqu'à Vn équivaut il existe les scalaires lambda 1 lambda 2 jusqu'à lambda n appartiennent à K tel que i égale à lambda 1 V1 plus x lambda 2 V2 plus etc plus lambda n Vn. ok donc فاش كنقول لك i واحد الفيكتور appartient à vect او لا appartient à داك sous-espace يعني engendré. donc il existe واحد les scalaires appartiennent à K l'ensemble des scalaires tel que i égale à lambda 1 fois V1 plus donc i combinaison linéaire de vect V1 V2 V3 etc Vn. bien باش نفهمو مزيان نعطيو اكزامبل par exemple R4 espace vectoriel sauf toutes les sous-espaces vectoriels est un espace vectoriel. ok يعني فاش كنقول اسباس فيكتوريال كنقصد به سوز اسباس او لا اسباس، يعني باش تكونوا فاهمين. ولكن فاش كنقول لك مونطري سوز اسباس فيكتوريال خصك تمونطريه ليا باستعمال اسباس، ماشي تقول لي انه نفترضوا بان اسباس فيكتوريال دونك سوز اسباس نو. فاش نقول لك مونطري سوز اسباس غتمونطريه باسباس يعني باستعمال واحد الاسباس اللي فوق منه. اوكي مثلا مونطري اف est un sous-espace de E، ولكن ماشي تقول لي اف دونك اف espace vectoriel alors sous-espace c'est faux. ok très bien donc يعني par exemple ça f ça donc 0 2 donc ça là كان espace donc اللي تا هو راه espace. اوكي هذا هو المعنى يعني اللي داخل تا هو راه espace ولا. ok donc exemple par exemple R4 égale à vect de مثلا E1 E2 E3 E4 ou حيت E1 égale à 1 0 0 0 E2 égale 0 1 0 0 E3 égale 0 0 0 ou là 1 0 et 4 dans quoi 0 0 0 1. donc toutes soit واحد vecteur مثلا V appartient à R4 équivaut il existe واحد مثلا alpha bêta gamma delta appartiennent à R par exemple tel que V égale alpha fois E1 plus bêta fois E2 plus gamma fois E3 plus delta fois O4.
تري صافي صاي كيف ما شفتو يعني في الكتابه كتكون تري فاسيل. دونك كيف ما شفتو يعني فيكت دونك بحال اللي قلتي كنشد واحد سميتو باش تفهموا مزيان باش تفهموا مزيان. دونك شوفوا معايا ليسباس انا كنتمنى تكون واضحه. ناخذ واحد ليسباس ار 3 باغ اكزومبل. دونك ça z ok ça y ça x. ok donc on a واحد le vecteur par exemple ça v ok في ليسباس ياك كيتكتب على شكل. دونك مثلا هنا خدنا اي نجي اولا هنا ناخدو ك نجي هنا اي. دونك في هكا بالنسبه هنا للفيك دابا درت في متجه هنايا يعني في هنايا علاش ما كنديرش على باختصار وصافي يعني هنا نقدر ما نديرش بحال هكا كاين حتى صحيح في المات ماشي في الفيزيك. متفقين؟ في ايكال الفا فوا اي بليس بيتا فوا جي بليس غاما فوا ك. صاي بحال هاد الشكل يعني واحد عندنا ليسباس مثلا زد ايكغيك اكس. اوكي باغ اكزومبل هذا اللي درنا الاسقاط. اوكي دونك سا كوا بيتا فوا جي سا كوا الفا فوا اي اي سا كوا غاما فوا ك. دونك هاد المسافه هي غاما فوا ك. هاد المسافه هي بيتا فوا جي. هاد المسافه شحال ولا ديستونس هي الفا فوا اي. دونك لا سوم ديالهم كيعطينا لو كوردوني دو في لو فيكت دو فيكت في. دونك هنا دوينا فاش ار 3. دونك نتمنى يعني تكونوا فهمتوا يعني سو سي باس اونجوندري.